کسا۔ نی ہمشن شما براتانے، نی حضرت یوسف علیہ السلام نی پادشاہ گوا بیا کہ من شی وتی مشیر بنان، وتی نمائندہی کنوں، من شی چہ نیکیں مردمے۔ او، شنی واب تعبیر کتا۔ اے واب نجومی من ہرچے جستا، وشی انچیں وابے مسخرہ تو دیتا۔ او، من پادشاہ وڑ ملک ما حضرت یوسف باز شوق پیدا بی پادشاہ۔ یک مردمے حضرت یوسف لوٹائینگ واسطہ دیم the و گوشتی کہ آئی ءَ برو بیار و آئی ءَ من وتی مشیرین وتی نمائندہ کنوں۔ و حضرت یوسف علیہ السلام فرمائش یا فرمائش داتی کہ مردم کہ حضرت یوسف علیہ السلام کرا رسید و گوشتی کہ ترا پادشاہ لوٹتا و ترا لوٹائینتی۔ حضرت یوسف علیہ السلام باز حوصلہ، مزنیں حوصلہ سرا و گوشتی، تو نشتگ چیا؟ آخر حوصلہ ای کت و واجہ گوشتی کہ آئی ءَ گوشی اللہ تعالی عقل ہم داتا بیتا۔ آئی ءَ یک خواہش چہ پادشاہ ہستا، فرمائش کتی کہ پرچی زندانی بیتا بے گناہ سمن۔ آئی ءَ گوشی عقل داتگا تو آئی ءَ سمجھ ہم ہستا و ہر کار باز سوچ و سمجھ سرا کتی، یعنی فکرمندی سرا کتی و سوچ سرا سوچتی، مثلاً کاری کتی۔ یہ حبرے واسطہ ہم جلدی نہ کتی، اشتاپی نہ کو۔ و قید خانہ توکا ہر کہ بیتیں آئی جاگہ، آئی جاگہ ہر کہ قید خانہ توکا گوشی بیتیں، بالاخرہ آئی چی بیتگا؟ انچو روچ توکا انچو سختی گوشی برداشتی کت نہ کتگا۔ پدا آئی ءَ گوشی ہمودا وتی اللہ عبادت کت و ہمودا دین تبلیغ کت۔ مردم با خوش اخلاقی ملاقات کت، گپ کت، دیوانی کو و اللہ انتظار ہے کہ آئی ءَ انتظار ہستا کہ فوراً قید خانہ چی در بیائے۔ آ آدمی، آ مردم ہمراہ بیتا شتگا، لیکن حضرت یوسف علیہ السلام جلدی نہ کو، اشتاپی نہ کو، ہمیں واسطہ کہ آئی ءَ سمجھے کہ منی متعلق باز مردم ہمیں خیال کناں کہ من یک بدنامیں مردمی ہوں، مشہور بیتوں، یہ خاطر من قید خانہ توکا آرتگے۔ ہنی من چہ قید خانہ ہما ٹیما در کاؤں کہ کیا، کئی کئی دست ہور بیتا و منا چی واسطہ قید خانہ توکا دور داتا کہ گوشاں یوسف مجرمے بیتا۔ پادشاہ یعنی تو پادشاہ بگش کہ اے دربارہ منیگا تحقیقات بکن۔ اگہ منا جیل اتکا و جیل، اگہ نہ، اے دربارہ منیگا معلومات بکنے کہ یعنی یوسف چی واسطہ زندانی بیتا۔ و آئی طبیعت گناہ آئی چے بیتا، پرچے یوسف شما گوشی زندانی کتا کہ معاملہ صفائی بغیر شما من در نیاؤں، زندان چہ نیاؤں، اول منی معاملہ باید پاک بکنے تاکہ من چہ زندان بیاؤں ڈنا۔ پادشاہ یک قاصدے گوشتی، برو بگوش کہ تحقیق بکنے کہ مصر توکا و چہ آ جنیناں کہ یوسف قصور چی بیتا، قصہ چی ایں کہ اشاں کہ وتی دست برتا۔ قاصد رفت پادشاہ حضرت یوسف پیغامی رسینت۔ پادشاہ وقتی کہ اشکو کہ مصر تمام جنیناں، جنینی لوٹائینتاں و چہ آہاں جست کو کہ اے چہ قصہ ای؟ اے کئی سازش بیتا؟ وقتی کہ خبر پچ بیت و عزیز جنین سمجھت کہ اے رازے کہ وتی من چیر بیتہ، ظاہر بیت۔ ہنی ہچ ہبر چیر دئیگ نبی۔ تو گڑا گوشتی، قصور منی بیتہ۔ یوسف ء ہچ خطا نہ کتا، ہچ خطائی نہ بیتا۔ وقتی حضرت یوسف ء اے خبر رسے کہ منی بے گناہی ثابت بیتا، دنیا چم منا چی، یعنی منا ہچ قصور نہ بیتا، بے گناہ منا گتا زندان کتا۔ جنینا منت کہ ما بے گناہ سبکاں شی گتا زندان دور داتا۔ ہما عزیز جنینا وتی منا بے گناہ گتا بدنام کتگ، زندان دور داتا۔ گڑا ہما ٹیما آئی خوشحال بیت۔ خوشحال چہ زندان چے در اتک و پادشاہ کرا رفت و پادشاہ ہم باز، باز یعنی عالی شان حضرت یوسف علیہ السلام استقبالی کو، خوش آمد گویی کو، وش اتک کو و آئی باز عزتی دات حضرت یوسف و مصر حکومتی۔ حضرت یوسف علیہ السلام زانتی کہ یہ مردم امانت و خیال کم، یعنی کم مردم ہستے کہ امانت داری سمجھنت کہ خیانت بازاں سکیں، کسی کہ خیانت بکن آوار چے کت نکن، امانت داری۔ و تمام مردم و اشی ہم وجہ حضرت یوسف علیہ السلام کہ اللہ کہ علم عطا کتگا پیغمبری کہ چه اندازہ بے دردی ء چه وشی آئی وتی عمر زندان توکا ضائع بیتا۔ چہ لاپرواہی ء اے دولت ء۔ سمجھت ء کہ جب وقت کہ امرا و سردار مال ء حفاظت نہ کناں، ضرور ضائع بیتیں۔ گڑا زاننت کہ وزرا و سردار اللہ چے نہ ترساں۔ غریب مردم ہاں کہ شدیکاں شدا چہ مرنت و امیر ہم کہ آہاں کچکانی ہم لاپاں گوشی سیر ہم، بلے غریب وتی کارگری ء و چو ہاکے گوشی چونہ بے جان دروازگانی سرا بے جان دروازگانی سرا و دیواراں، دیوارانی سرا ریشم و اطلس پردہ گوشی لونجانا۔ گریب گوشی واجہ ہر جا دروازگانی سرا چو مثل پردہانی پیما دروازگانی دپا سبکاں کپتگاں۔ شی معنی ہمشیں۔ و زمین ہم کہ خاکے کہ قالین و گالیچہ کہ پچ کتا و گریب ہم کہ گریب چہ وتی گریبی ءَ گوشی کارگری ءَ وتی بزگی ءَ گرپتار ایں۔ گریب ءَ وتی بدن یعنی پردہ کنگ ءَ، حجاب کنگ ءِ واسطہ ٹکرے گد ہم نی۔ دولت منداں چو جانورانی پیما، جانورانی پیما اشان سبکاں استفادہ کنن۔ و گریباں کہ لہتے وقت نان رسی، سوکی روٹی وتی من کدی رسیت، ہشکیں نان کدی نہ رسیت، ہمے آہاں نہ رسی، چونکہ آہاں اللہ باز دولت داتگاں و آ وتی دولت ءَ وتی راحت و عیش نوش واسطہ استفادہ کناں، برباد کناں۔ لیکن گریبانی واسطہ و شدیکانی واسطہ، شدیکانی آہاں پرواہ نیستیں۔ اگہ کسی شدہا چاہے بمیری ہاں، آئی پرواہ نہ کناں۔ اگہ شدا چی اوشی آ بمیری، ہچ کس آئی خیال نہ کن۔ آں چہ پرواہ کہ آ مریت یا زندگیں۔ آ وتی آرام و واسطہ وتی زراں استفادہ کن۔ آئی واسطہ ہچ راہ، آ وتی راحت واسطہ بس۔ آ وتی عیش و عشرت واسطہ خلل اندازی کن، اندازی نہ کن۔ ہمے پیما گوشی حکومت عہدہ سرا کہ آئی خزانہ نگہبان بیت و خزانہ نگہبان بیت، ہمے پیما گوشی آئیں وجہ وارتگ و نوشتگ و وتی منا مالیاں اڑائینتا پرواہ نہ۔ آئی اللہ خوف بیتا نہ دنیا شرم۔ حضرت یوسف علیہ السلام، حضرت یوسف علیہ السلام کدی چیزا وتی واسطہ گوارا کنتیں کہ یعنی چے پیما سبکاں مالا بوارتیں کہ اللہ داتگیں پہ دولت واسطہ بایدیں استفادہ ببیتیں پہ گریباں۔ و اللہ ہرچی عطا کتا مالا بے دردی سرا نباید سبکاں مردم استفادہ بکن۔ پہ گریباں بایدیں چیزے زکات و چیزے چے بکن، چارگے بکن۔ ہر پیما گوشی آ ہستاں کہ کافر چی ہستاں، آ وتی عیش نوش کناں۔ گریب مردمان شدیکاں کجا چاراں کئے مرتا کئے زندگیں۔ گوشی کچک و کانگشکانی لاپ پریں، بلے گریب مردم شدا مرتاں۔ گوشی حضرت یوسف ءَ وقتے پادشاہ چہ گوشت، پادشاہ گونا گوشت کہ تو منا بایدیں خزانہ دار بکن، خزانہ نگہبان بکن، پدا بچار من چے کنوں۔ من اے تئی ملک ءِ حفاظت ءَ کنوں اور موقع موقع ءَ چہ ہر کارے ہستیں ہما استفادہ کنوں۔ پادشاہ حضرت یوسف علیہ السلام کہ ہستیں مصر ءِ خزانانی حاکم بنائینت۔ حضرت یوسف علیہ السلام حاکم بیت خزانہ ءِ۔ مردماں کہ ہستیں، مردماں شری سرانی آرامی رسینی، گریبیں مردماں، یعنی گریبیں مردمانی جانانی توکا جان اتک، کمک کتانی، قحط سالی وجہ مصر و شام توکا گوشی حضرت یوسف علیہ السلام ءِ پیشگویی کہ مطابق قحط وجہ بیت و تمام۔ پدا حضرت یوسف علیہ السلام ءَ اللہ ءِ داتگیں قابلیت کہ آئی توکا ہستہ، تمام آئی ءَ استفادہ کتاں۔ جوہری تمام چے کتاں؟ استفادہ کتاں۔ حضرت یوسف علیہ السلام ءَ مصر ءَ چہ گلہ بہ تقسیم کہ ہرچی مال ہستیں گے ذخیرہ کنگا لگے۔ انچیں انتظامی کتی کہ مردم قحط سالی آنی سرا میتیں۔ و حضرت یوسف علیہ السلام ءَ فیض مصری کہ ہرچی آئی ءَ اللہ تعالی علم داتگا، مناسب بیتگا، دام و کافی گلہ زرت و وجہ تمام مصر ہرچ تمام مخلوق اللہ ءِ کرا بہ قحط سالی واسطہ مردمانی گوشت کہ تمام بیائیں مردم گلہ بکشن کہ مردم زر بیگ ہم گوشی مردم پداں شدیگ بیتگاں، پداں بوکا ہمے کارگری گیا وجہ زمین داتاں، زمین دولت داتاں، شما بکشے پدا چے کنے؟ حضرت یوسف علیہ السلام گوشی ہمدا چے وجہ گندمانی کہ 7 سال چے بیتگا بند و بست کو۔ و یہاں تک گوشی ہچ کس محروم نہ منت۔ ہچ کسی محروم نہ کو۔ حضرت یوسف علیہ السلام سخاوت و رحمدلی تعریف ہر جاگہ، جاگہ جاگہ ہر جاہ یعنی تعریف کو۔ ہر شخص زبان سر حضرت یوسف علیہ السلام نام و آئی خوشگلی و انتظام ہر جاگہ تعریف کت کہ اے خبر تمام شہر توکا پخش بیت۔ شام ہم نندوکاں ہم اے خبر اشکو کہ مصر توکا یا حکومت ہنچیں شخصے ہستیں کہ سکیں اللہ والائے و سکیں سخی ہستیں کہ گریباں کمک کنتیں و کسی ءَ گد نے آئی ءَ گد دنتیں و شدیکاں ورگ وارینی۔ حضرت یعقوب علیہ السلام ءَ وقت کہ اے خبر علم بوت تو آہاں وتی چکی گوشتن کہ مصر خزانہ حاکمے ہستیں کہ آ سکیں سخاوتمندے۔ آئی تعریف ما اشکتا کہ آ اللہ بندہ اے، آئی کرا برے، خوش بے۔ ہر کہ آئی کرا برو، یعنی مالامال بیت و کہ آئی سکاں راشن دنتیں۔ شما زر بزیرے، برے، گلہ خرید کنے، بیارے۔ حضرت یعقوب علیہ السلام وتی چکاں گوشگ ءِ حکم دات کہ شما برے مصر ءَ، لیکن بنیامینی دیم نہ دا گوں آہاں ہور۔ روگا نیشتی، پرچا کہ حضرت یوسف ءَ چہ رند بنیامین حضرت یعقوب ءِ چم بیت، آئی تاریں۔ و بنیامین ءَ چہ نیشتی پر روگا۔ اے بھی آہان سرا اطمینانی نیست۔ یعنی نمونہ نمونہ خیالات آئی دل توکا پیدا بیتگا کہ حضرت یعقوب علیہ السلام بنیامین یک کمکے دیر واسطہ چہ وت جدا نکو۔ وتی دل توکا گوشی درستیں برات، ہمیں دہیں برات بہ طرف مصر حرکت کو۔ وتی دل توکا ہمیں تصور آتاں کہ مصر حاکم کئیں، آ چے سمجھی کہ مصر حاکم ہما یوسف علیہ السلام ایں و کہ ما وت گت چات توکا دور دا۔ آ وہاں ہمے سمجھگ ایں کہ یوسف علیہ السلام چات توکا، آئی چات توکا کار وشی توام بیتا، یعنی مرتا بلا، توبہ نعوذ باللہ نا۔ و آ کلاً اے چیز خیالی نیا۔ اے چیز اصلاً فکر نیستیں دیں براتا کہ یوسف پدا زندہ بہ بی۔ آ یعنی تہاریں چاتی ہما دور داتا، کئے اتکا، کئے اودا چہ بچینتا۔ پدا چتو مصر رپتا۔ آ اے چیز کلاً ہچ فکر نیستا۔ اے تہاریں چاتا چے خوفناکیں جنگل توکا ما ویل کتا، کئیں کہ شی بچینی۔ آ نزان کہ اللہ ہستیں کہ بچینوک رب پاکیں۔ تمام اے کہ درستیں برات حضرت یوسف علیہ السلام ءِ کرا رستاں۔ تو حضرت یوسف علیہ السلام، حضرت یوسف علیہ السلام آئی ءَ اولی نظر ءَ کہ دیتاں، درستی پجا آرتاں، لیکن براتاں حضرت یوسف علیہ السلام پجا نیارت۔ ہم موقع اوش نہ دات۔ یوسف علیہ السلام ءَ وتی دل ءَ گوشت، اے ہما منی براتاں، ہما کہ من اگہ چات توکا دور دا۔ اے ہما براتاں، اے ہما براتاں کہ منی قتل کنگ ءِ ارادہ کت۔ اللہ تعالی منی حفاظت کو، منا بچینتی۔ وگرنہ اے مردم تو اشاں وتی خیال توکا منا قتل کتا، کشتا۔ لیکن حضرت یوسف، حضرت یوسف بردباری، صبر و سمجھتی کہ آہاں آ براتاں ہچ ہبر نہ، نہ آہانی ذلیل کت و نہ آں چہ وتی بیرگے۔ حضرت یوسف ءَ ہمے وترا انجانی بنائینت و جست کو، شما کجا چہ اتکگے؟ براتاں جواب دا، ما چہ کنعان ءَ چہ پیداگیں۔ حضرت یوسف ءَ گوشت علیہ السلام ءَ، شمئے پت نام کئیں؟ براتاں جواب دا، یعقوب آئی نام ایں۔ و یعقوب پت نام کہ اسحاق چک ایں، اسحاق ہم کہ ابراہیم علیہ السلام ایں۔ حضرت یوسف ءَ شمئے ہم دگہ براتے ہم ہست؟ دگہ برات شمارا ہا؟ ہاں، گوشی، مارا یک دگہ کسانیں براتے ہستیں۔ آئی نام بنیامین ایں۔ حضرت یوسف ءَ گوشت، آئی پرچہ شما وتی گون ہور نیارتا؟ براتاں جواب دا، مئے والد، مئے پت معذور ایں۔ مئے پتا دیم نہ داتا آئی۔ آئی کرا نشتہ ہمودا۔ آئی یک دکتے وتی کرا جدا کنگا نیلی، علیحدہ نہ کن۔ حضرت یوسف ءَ گوشت، پرچیا؟ پرچی کہ آ سک کسانیں؟ نہ، گوشی، اے ہبر نہ ایں۔ ہبر اشیں کہ آئی چہ پیسر یہ مستریں برات آئی بیتا، آئی نام یوسف بیتا۔ و آئی یک رندے مئے گونا ہو جنگل آتکا، لیب کنگا بیتا کہ ما وتی سامانانی کرا نندینتا بیتا و ہمے پیما ما لیب توکا مشغول بیتگیں۔ ہمے آن توکا وتی من گرک اتکا آئی وارتگی۔ ہمے وجہ ءَ مئے پتا مئے سرا بنیامین آئی جاگہ ءَ نندینتگی۔ مئے گورا ہور نیلاں آئی آیگا۔ حضرت یوسف علیہ السلام ءَ گوا وت دل توکا براتی گوشتاں، اشانی مید اسپیت بیتاں، انگہ ہم دروگ بندگاں۔ پدا ہم دروگ بندان۔ لیکن آن دیما ظاہری نہ کت و حکمی دا آنی واسطہ ورگ بیاراں و آہاں ہرچ روپیہ زرے کہ داتگا پہ گندم واسطہ، پدا ہمے زراں ہمانی گندمانی توکا ایر بکناں۔ حضرت یوسف علیہ السلام ءَ بے اختیار دلی لوٹے کہ وتی براتا گوں بنیامین ءَ بگندی، مگہ وتی دل سرا قابوئی کت، نشت و براتاں کہ ورگ وارت و گلہ زو و رخصت کتاں۔ روگ ٹیما تاکید کو کہ وتی پتا چے بوشے، بنیامین ءَ ضرور دومی رندا بیارے۔ اگر میاریتی، شمارا گلہ وغیرہ ادا چہ ہچ نرسی۔ دومی آزمائش، حضرت یوسف علیہ السلام برات وقتے وتی شہرا کنعان وتی پت کرا رپتاں و پورا واقعہ بیان کت، تعریف کت۔ وتی پت گونا گوشت، پادشاہ بنیامین لوٹتا و تاکیدی کتا کہ ضرور آئیا ما بیاریں، اگر نہ گلہ وغیرہ ہچ چیز شمار ندوں۔ وتی پت گونا چیا کو؟ اگا تو آئیا مئے گونا ہور دیم مدئے و ما ہم مئے مزنیں نقصانی بی، پر گلہ وغیرہ مارا ہچ ندئے، ما جند شدا میری۔ پت باز منت کو، ما وعدہ کنیں کہ آئی کامل ما حفاظت کنیں۔ حضرت یعقوب علیہ السلام گوشت، شما ہم پیسرا چہ من وعدہ کتگ، شما سرا چطور من اعتبار بکنوں؟ امانتدار سمجھتوں کہ یوسف علیہ السلام شما دستا دا کہ معاملہ اے پیما شما مارا سمجھیں کہ شما حضرت یوسف آورت پدا منا دا۔ کہ ما آئی حفاظت کنیں۔ چطور شما حضرت یوسف ءِ قصہ شموشت؟ من چطور قبول بکنوں کہ شما آئی حفاظت کنیں؟ شما چطور حضرت یوسف ءِ حفاظت کو کہ ہمے پیما بنیامین ءِ حفاظت شما کنیں؟ اللہ بہتر حافظ ایں و آ رحیم ایں و باز ہم مہربان ایں۔ وقتے کہ چکاں وتی سامان پچ کتاں، زر درو ہرچی ہستا برتگ تنت، تمام گندمانی بارانی توکا دیتنت۔ و اتکاں وتی پت کرا پادشاہ مصر ءِ سخی بیگ ءِ و تعریف کو۔ ہمے پیما کہ اشکتگ ءَ و آئی ءِ زیادہ گوشی ما یعنی تعریف کو کہ گلہ و گندمی مار داتا، قیمتی ہم گوشی نزرتا۔ اگر تو مئے گونا ہور بنیامینا دیم مدئے تو امید ایں کہ ما زانیں کہ آ مارا گیشتر نفع دنت۔ حضرت یعقوب علیہ السلام گوشت، من شمئے ہچ بر شمئے گونا ہور دیم ندوں، جب تک کہ شما اللہ ناما بگرے، اللہ ناما بگرے و عہد بکنے، عہد بکنے کہ ما آئیا کاریں اللہ واسطہ، سب کا اللہ گونا قول قرار بکنے۔ نی ہمشی آہاں قول وارت، اللہ گونانی قسم یاد کو کہ ہچ مصیبت پیش نہ کہ انشاءاللہ کہ بالکل مجبور ببے۔ و قول قرار کت و واجہ آئی ہم عہد کت، عہد کت درستاں از یعقوب علیہ السلام و گوشت، بگوشے کہ ما ہرچے عہد کتا و آئی سرا اللہ گواہیں۔ وقت کہ پورا عہد زرت، چکاں ہمے پیما گوشت و آئیا حضرت یعقوب بنیامینی ہم بیا گوشی بنیامین ہم برے۔ مگہ بچارے، بچارے یک دروازگے چہ شما درو مروے۔ الگ الگ دروازگاں شما داخل بے۔ وقت کہ مردم مصر رستاں، باپے وتی پتے ہمے ہبر سرا کہ درو یا دروازگے چہ مرواں، سب الگ الگ دروازگاں وارد باں۔ یوسف، ہستی یوسف نگہبان ایر کتا گیٹ سرا۔ ہست یوسف علیہ السلام بنیامین کہ دیت، باز خوشحال بیت و وتی کرا نندینتی و آہستہ گوشتی کہ من تئی گاریں براتوں، حضرت یوسفوں۔ بنیامین ء اے ہبر کہ اشکت، باز خوشحال بیت۔ انچو خوشحال بیت بے حد و حساب۔ آئی خوشی ء کہ ہچ زمانہ وشی حدی نیست۔ چنچو سال وشی ما یک آدگرا جدا بیتگیں۔ جست کو حضرت یوسف ء کہ یک زمانے رند، زمانگا چہ رند ما دو برات واد ماتا ملتگیں۔ یک آدگرا ہبرے کو، تنہائی توکا نشتاں تو ماتے و پتے وتی من قصہ خیریت درو گپ کو یک آدگرا۔ دیر تک یک آدگرا نشتاں تو کسانی قصہ و داستان آرتاں۔ لیکن حضرت یوسف علیہ السلام لوٹت کہ کسی یا ترکیب یا چی وتی براتا وتی کرا بداری، لیکن اے چطور بیتیں؟ بنیامین ہم دومی روچ کنعانا لوٹی برو و براتام عہد کتا کہ ما آئیا وتی گونا ہور بریں۔ آرتا و وتی گونا ہوری بریں۔ لیکن آئیا چطور ادا ویل کن؟ اے ہم کہ ممکن نیا، بغیر چہ ہچ سببے یا یک جرمے۔ بنیامین آئی ء ہمے خیال آت کہ اگر من بنیامین ء بغیر یک جرمے کہ آئی من بداروں، آ وتی دلا حتما ہمے سمجھاں اے چی واسطہ ما ادا داشتہ۔ بغیر ہچ جرمے چطور آئی من زندان بکنوں؟ واجہ حضرت یوسف علیہ السلام عقل مند بوت۔ واجہ شیا ہمدا 111می صفحہ، واجہ شیا بلے سلامت باتے، اللہ میرے منٹ 45 بی یا 35، سلامت باتے، اللہ میرے اللہ۔ اوہو، 6:30 بی، صبح۔